مارے تے آکھسن، ول میں تیرے کولوں پچھساں کہ توں کتنا ہک حیا آلا ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، جھوک ٹی وی دے دفتر اڄ پروگرام ٻٹ کڑاک اچ خیر نال آئے ہو؟ ول پچھے خیر نال آئے۔ اوئے ہݨ ݙسیا کیا ہے؟ او چھوہر واسطے آیا، میں کہ ݙیکھ گھنساں۔ او میری ڳل سݨ، چھوہر ویکھدا ہے۔ او تیرا کم ہے، توں قبراں دے ڈیزائن ویکھ، توں چھوہر ویکھدا ہے۔ توں مرنا چاہنے؟ ہیں؟ توں مرنا چاہنے؟ تے سب نے مرنا۔ او میں تیری ہݨے لیک ݙینا ہی سائیں۔ اچھا، نہیں تے تہاکوں رستے چ چوکیدار نے، گارڈ نے نہیں روکا؟ اوئے بابیا، سوٹی ہتھ اچ ہوندی ہے۔ اچھا۔ ٹردا ویندا ہوں۔ یعنی محتاج ہیوے ہتھوں؟ او تساں محتاج ہیوے۔ تہاݙے اکھیں ایویں ہن پیاں۔ اچھا۔ نہیں، تساں آہدے وے اساں ݙیکھ گھنے آں، تہاکوں تاں کوئی شے نظر ہی نہیں۔ تساں آکھیا بھی سوٹی ہتھ اچ ہوندی ہے تے بس ایویں بزرگی تے لحاظ، مطلب میں آکھیا بھی محتاج ہیوے۔ ول سݨ۔ اوئے، اے پاگل ہے۔ ایندے نال توں ڳل کر یار۔ او یار، پتہ نہیں اے پاگل ہے کہ اے پاگل ہے کہ پتہ نہیں میں پاگل ہاں یار۔ نہ اوہدی سمجھ آ رہی، نہ تیری سمجھ آ رہی۔ یار، توں خیر نال آیا بیٹھے تے۔ یار، میں تینوں کی ݙساں، میں تے تینوں ݙس رہیا۔ او مہنگائی ہے نہیں کجھ، وزیر اعظم اڳے درخواست کرو۔ اچھا، مہنگائی۔ جھوک ٹی وی دے پروگرام وچ اسے واسطے آئے ہیں کہ وزیر اعظم نال رابطہ تھیوے۔ جی، جی، جی۔ اچھا، حکم کرو، کیا؟ جناب، مہربانی کرو، کوئی مہنگائی گھٹ کرو، یقین کرو۔ یار، ہیلو، ہیلو، او ہیلو، مہنگائی دے بارے چ ڳل نہیں کرنی۔ کیوں؟ اے صرف 700 روپے کلو گھیو ہے، کوئی مہنگا ہے؟ 700 روپے؟ 300 روپے لیٹر، اوئے، 300 روپے لیٹر پٹرول ہے، کوئی مہنگا ہے؟ نہیں، اوئے، انہاں گھدیاں ہوون تاں توں انہاں دے اڳوں کر ڳالھ۔ او یار، 800 روپے تے میری دیہاڑی ہے۔ اچھا۔ تے 700 روپے دا کلو گھیو کتھوں لواں؟ یار، توں ایویں کیتا کر نا۔ ہاں۔ توں پائیا گھیو دا لے لیا کر۔ اچھا۔ سویر نال جیڑھے روٹی پکیندے وے۔ ٹھیک ہے۔ ایویں روٹی دے اُتے رکھا پیکٹ گھیو والا۔ ہاں۔ چا تے سائیڈ تے رکھ لیا۔ واہ واہ۔ اے اڳلا آوݨ والا دور جدید دور ہے، میری ڳلاں نوں یاد رکھیسو تساں۔ حیاتیاں، حیاتیاں۔ سالن جیڑھے پکاوݨا ہے۔ ہاں۔ او صرف ݙو قطرے شاپر چوں گھیو دے کڈھݨے۔ ٹھیک ہے۔ باقی سارا پاݨی پاوݨا ہے۔ واہ، واہ، واہ۔ تہاکوں پتہ ہے چائنا دے وچ لوگ گھیو نہیں استعمال کریندے۔ اچھا۔ ہاں جی۔ پھر کی استعمال کردے؟ او ابلی ہوئی سبزیاں کھاندے نے، انہاں کوں ٹینشن ہی کوئی نہیں۔ او ساݙے کول کتھے کھادیاں جاندیاں نے؟ اور جب تک چنڳا تڑکا نہ لئیے، ہائے، ہائے، ہائے۔ او میرا اپݨے والی ڳل کیتی۔ کریلے، گوشت، ہائے، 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 ہائے۔ کریلے دا ناں نہ لوے، پر کن دے تلوں مرے۔ اچھا، اچھا۔ آ جناب، تینوں کی دسیے، جب تک قیمے چ چنڳا گھیو نہ پائیے، تڑکا نہ لائیے، ادرک نہ سٹیے، نہیں، ہائے، کریلے ہائے۔ کولوں بغیر کہیں دا گزارا ہے؟ اچھا، ہک تے کوئی میں راز دی ڳل ݙساں۔ جی۔ اے جیڑھا چاچا ݙورا بیٹھا ہے، ہاں۔ لڳدا میکوں اے تہاݙی برادری دا ہے، لڳدا اے میراثی ہے یار۔ او جناب، اے کی توں وی ساݙی برادری دا ہی ہے؟ ہے؟ تیرے میں منہ تے اے ہݨ ڳل نکلی ہے۔ توں وی ساݙی برادری دا ہے۔ نہیں۔ اچھا، استاد جی۔ یکدم رشتہ داریاں جوڑنیاں شروع کر ݙتیاں۔ ہاں جی۔ اڄ دا کوئی دور نہیں رہ ڳیا۔ کوئی دور نہیں رہ ڳیا۔ مینوں ہݨ یاد آندی پئی ڳل۔ کیہڑی ڳل؟ ہݨ پھر کیہڑیاں سو کیہڑیاں روواں اپݨیاں۔ انہاں دی دوئی کوئی۔ او خیر تے اے مسئلہ کیا ہے یار؟ او بھئی مسئلہ، او یار مسئلہ تاں ݙسو یار۔ او یار مسئلہ تاں ݙسو یار۔ او یار مسئلہ۔ ہمسایہ رو رہیا ہووے، ہاں۔ تے چنڳے ہمسائے دا کم ہے، اوہدے نال روݨا چاہیدا ہے۔ ہاں۔ تے ہمسایہ ہس رہیا ہووے، ہاں۔ تے چنڳے ہمسائے دا کم ہے، اوہدے نال ہسݨا چاہیدا ہے۔ اے پرلا چنڳے ہمسائے دا کم ہے، کھڑا چا کے تہاکوں کٹݨا چاہیدا ہے۔ اے چنڳا ہمسایہ نہیں ہے۔ پریشانی دا حل نہیں وے سوچیندے۔ بھائی، مسئلہ کیا ہے؟ مسئلہ ݙسو۔ ݙس۔ مسئلہ ہے، میں تاں اے آندا پیا ملتان دے۔ ہاں۔ خانیوال چ بس تے بیٹھا۔ خانیوال چ بس تے بیٹھا۔ میرے نال ہک بندہ پیا آیا لعنتی۔ اچھا۔ پتہ نہیں کون آہی۔ او ایہو آ۔ نہیں، اے نہ اے۔ ہاں۔ ایہو آ۔ توں لڳدا ہے، او او توں لے کے آنا۔ داڑھی والا مینوں لڳدا ہی اوئے۔ اچھا، بندہ تیرے نال ٻہہ ڳیا۔ آرام دا میرے موبائل تھرا کر کے موبائل کڈھ کے، میں آلی قسطاں ہوندیاں بھرنیاں نے۔ موبائل تیرا چوری ہو ڳیا؟ موبائل چوری ہو ڳیا، لیکن ہک شے بچ ڳئی۔ اللہ ݙیسی، اللہ ݙیسی، کیا شے بچ ڳئی؟ اے چارجر بچ ڳیا، مینوں اے افسوس، شکر ہے چارجر نہیں گھن ڳیا۔ اچھا، اے تے جی کالر کون ہے سر؟ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، کون اور کتھوں سائیں؟ وعلیکم السلام جناب، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ سائیں، کون ٻولیندے پئے وے؟ میں شاکر عرض کریندا پیاں، حافظ جمال عوام پورے توں۔ جی شاکر بھائی۔ پچھلے ݙینہہ تساں پروگرام کیتا ہے خدمت خلق کمیٹی دے حوالے نال۔ جی سر۔ اوندا لنک تاں ذرا بھیج ݙیو میرے نمبر۔ بھائی جان، ہݨ اساں تہاݙی کال گھدی ہے پروگرام دے، جیں ٹائم ساݙا لائیو پروگرام ویندا پیا ہے، پروگرام بٹ کڑاک۔ ٹھیک ہے۔ ایندے حوالے نال کوئی ڳالھ کرݨا چاہسو؟ گھٹ گھڑاپے، بس ساݙے خدمت خلق کمیٹی دا حوالہ کوئی ݙے ݙیسو تاں مہربانی جناب۔ اللہ خیر کریسی انشاءاللہ تعالیٰ جناب۔ خدمت خلق کمیٹی ملتان زندہ باد، اللہ پاک سلامت رکھے۔ بہت شکریہ شاکر بھائی۔ جی ناظرین، ساݙے نال شاکر بھائی ہن ملتان توں، خدمت خلق کمیٹی انہاں نے بݨائی ہے اور یقیناً جیڑھے فلاحی کم ہن انہاں نال میری اپݨی بڑی ساری لگن ہوندی ہے، محبت ہوندی ہے۔ کوشش کرݨی چاہیدی ہے کہ اساکوں انساناں واسطے، ہک ٻئے واسطے سوچݨا چاہیدا ہے، اپݨے پاکستانی بھراواں واسطے سوچݨا چاہیدا ہے، کیونکہ خدمت خلق کمیٹی دا بہت بڑا کردار ہے۔ چھوٹے نوجواناں نے اعوان پورہ ملتان دے وچ خدمت خلق کمیٹی بݨائی ہے اور بڑا اچھا کم ہے کہ علاقے دے جیڑھے بیوہ عورتاں ہن یا جیڑھے معذور لوگ ہن یا جیڑھے بے روزگار لوگ ہن، انہاں واسطے خدمت خلق کمیٹی بہت اچھا کم کریندی پئی ہے۔ اور یقیناً ساکوں چاہیدا ہے کہ اپݨے اپݨے محلیاں دے اندر خدمت خلق کمیٹی بݨاوݨی چاہیدی ہے، تاکہ جیڑھے محلے دے لوگ ہن، جیڑھے او لوگ ہن جیویں کہ بزرگ ہن یا کوئی پردہ دار بی بی ہے، او ٻاہر نہیں ونڄ سڳدی، تاں کم سے کم اساں اوندی امداد اوندے گھر ٻیٹھے کر سکوں۔ تاں جی جناب، چارجر تہاکوں؟ چارجر ݙے ڳیا۔ چارجر بچ ڳیا۔ چارجر بچ ڳیا۔ اچھا۔ موبائل لے ڳئے، میں قسطاں اوندیاں بھرنیاں۔ اچھا۔ اے سارا کوئی ایندی وجہ توں ہویا۔ اچھا۔ یار، ایندے چ میرا کیا قصور ہے، ݙسو؟ تہاݙا ایہ قصور ہے، میں احتجاج کرینا وزیر اعظم کول، مہنگائی نہ کرو، لوگ چوریاں کرݨ لڳ ڳئے۔ ہݨ تاں موبائل نہیں۔ اچھا، یعنی تیرے آکھݨ دا مطلب ہے کہ ملک دے وچ جیڑھی بے روزگاری ہے، جی ہاں۔ جیڑھی کرپشن ودھی پئی ہے، چوریاں ڈکیٹیاں ودھیاں پئین، تاں کم سے کم اے سارا معاملہ جیڑھا ہے مہنگائی دی وجہ توں۔ تے بالکل ایندے وچ کوئی شک ہے نہیں کہ جݙݨ دی اے نویں حکومت آئی ہے نون لیگ دی، تاں یقیناً ملک پاکستان دے وچ مہنگائی دی وجہ کر کے لوگ انتہائی پریشان ہن۔ اے تاں او چیزاں ہن جیڑھیاں لوگ چینلاں تے ٻہہ کے یا ٹی وی تے ٻہہ کے ڈسکس کر سڳدے ہن۔ لوگ اپݨیاں اعضاواں ویچݨ واسطے تیار تھی ڳئے ہن، لوگ اپݨیاں اولاداں ویچݨ واسطے تیار تھی ڳئے ہن۔ خدارا، خدارا، حکومت وقت کوں میں گزارش کریساں کہ کوئی ایسا پیکج ہووے جیندے نال غریب آدمی اپݨے گھر دا چولہا چلا سڳے، جیندے نال غریب آدمی کم سے کم اپݨے گھر دا نظام چلا سڳے، تے ایسا سسٹم ہووݨا چاہیدا ہے۔ تاں اے ضروری ہے اور بڑی اچھی ڳالھ ہے۔ باقی اللہ خیر کریسی پتر، توں ہی کہیں دا موبائل چوری چایا ہوسی، تیرا موبائل او چور چا ڳئے۔ چاچا جی، کیا حال ہے؟ ہیلو چاچا۔ چاچا گزر ڳیا، پچھے بندہ کر لو۔ چاچا جی، کیا حال ہے؟ کیا؟ اچھا، میں ٻلوینا، ہاں۔ میرا جواب کیا؟ انہاں دی آواز ہو۔ سائز ݙیکھ۔ بی بی توں ٻولے۔ سر، پچھدے پن کیا حال ہے؟ حیاتیاں، حیاتیاں۔ چنڳا حال ہے۔ اچھا، میری آواز دے وچ، اللہ معافی کرے، کوئی وچ جنریٹر چلدا پئے؟ کشش کوئی نہیں۔ کشش کوئی، کشش کوئی نہیں۔ ایہو جیہے بندے ہوندے نے جیڑھے 2 روپے دی پھکی ویچ تے اڳلے کوں آہدن، ہیلو، او کل تاں میرے پیسے ݙیوݨے ہن۔ کیڑھی شے دے؟ او 20 روپے دی پھکی گھن کے آوے۔ ایہو جیہے بندے ہوندے۔ اچھا چاچا جی، کیا حال ہے؟ توں پیسے پچاؤ ہیں کیا؟ ہیں؟ پورے پیسے پچاؤ ہیں، پھکی جیڑھی گھدی آوی۔ کیڑھے پیسے؟ جیڑھی پھکی گھدی آوی۔ اچھا۔ اوندے پیسے پچاؤ ہیں۔ اوں ویلے تاں آکھیا وی یار، بعد دے تاں ہݨ ٻئی ڳالھ کریندا پئے۔ اوئے، او کرونا والی پھکی جیڑھی ݙے ڳئے، اوندی ڳالھ کریندا ٻیٹھا ہوئے۔ اے جنہاں نوں ݙے تے ڳئے وے، انہاں کوں پتہ ہے پیا، میرے کوں تاں نہیں پتہ۔ میرے کول قسم چوا لو جے میں تہاݙی او پھکی ݙٹھی ہووے تاں۔ نہ، ایہے ہن۔ ہاں جی۔ توں گواہ ہیں ایں چیز دا؟ کیڑھی شے دا؟ اب ایہے ہن۔ ایہے ہن۔ بھائی، او ٻولیندا ٻیٹھا نا، انہیں آکھیا جی کرونا والی پھکی ہے۔ پتہ ہی نہیں نا۔ ہاں۔ ایں واسطے تاں انہاں دا پورا خاندان مر ڳئے۔ مر ڳیا؟ ہاں۔ کلا کیویں بچ ڳیا؟ بچ ڳیا۔ اس کوئی نہ کھادی ہوسی پھکی۔ اس پھکی نہیں کھادی ہونی تاں بچ ڳیا۔ انہاں نے پھکی کھادی، مر ڳئے۔ اچھا یار، ڳل اے بھئی جتنے بندے ٻیٹھے ہیں نا، جی، جی۔ توں بندہ بڑا کمال دا ہے۔ نہیں جی، نہیں۔ میں جمال دا۔ ہیں؟ میں جمال دا۔ تساں جمال دے ہو؟ ہاں جی۔ میکوں تاں توں کمال دا لڳدا۔ نہیں، نہیں، جمال دا۔ ایک مشورہ ݙیواں؟ حکم کر۔ اڄ کل مہنگائی بہت زیادہ ہے۔ حیاتیاں۔ اڳوں ایویں تھوڑے ݙیہاڑیاں بعد قربانی آندی پئی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، تے جیڑھا چنڳا ترکڑا دنبہ ہوسی، جیڑھا جی، جی۔ ترکڑا ݙاند ہوسی، ہاں جی۔ اوندا ریٹ قیمتی لڳسی۔ واہ، واہ۔ میں تاں آہداں انشاءاللہ تعالیٰ اس سال ننگ شالی منڈی دے وچ تیکوں ویچ آؤں۔ اوئے، ٻکریاں دی قربانی ہوندی ہے، بندیاں دی نہیں۔ بندیاں دی نہیں؟ ہاں جی۔ جیڑھے مہنگائی دے حالات ہن میرا بچہ، ہاں۔ آوݨ والے دور دے وچ بندیاں دی قربانی بندیاں دی ہوسی۔ قربانی ہوندی۔ صحیح آہدا پیا، صحیح آہدا پیا۔ اے سائیں، ایسا بندہ ٻیٹھا تہاݙے نال۔ ہاں جی۔ ایسا بندہ ٻیٹھا ہے، لاہور ڳیا میرے نال۔ اچھا۔ آ اجمل بھرا میرے کوں لاہور پھراوا۔ میں سائیں توڑ لا کے مینار پاکستان دے کوں پھراوݨ ڳیا ہوں۔ اچھا۔ میکوں آہدے میں بس چڑھیو ہی سہی۔ ہاں۔ ہاں، چڑھیا سی۔ مینار پاکستان۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ چڑھیا ہوئے؟ ہاں، چڑھیا ہوں، جتھے توں کھڑوتا دوربین ݙیہدا ہاویں، او جگہ۔ اچھا۔ ڳنے والا مشین تے مینوں آہدا جوس پلا، میں اوکوں گھن ڳیا جوس پلاواں۔ او ڳنے والا ڳنا لاوے کھڑوتا مشین وچ، اے اوکوں ݙیہدا رہیا ایویں کر کے۔ اچھا، ڳنے والی مشین ہوندی ہے؟ ہاں، تے ڳنا بیلݨ لڳا۔ کمال والی ڳل۔ بغیر مشین دے کوئی شے ہے؟ ڳنے والی مشین ہوندی ہے، اڄ تک میں سݨیا بھئی ڳنے والا بیلݨا ہوندا ہے۔ اچھا۔ اے تے ڳنے نوں ویہدا رہیا، او ڳنا لا کے ہٹے لاوندا، بھائی تسی ڳنا لاندے اڳے ہو تے جاندا کتھے؟ انہاں آکھیا آ جا تینوں وکھائیے پچھے کتھے جاندا اے، تائیں موٹو۔ اے تاں کوئی ڳل سمجھ نہیں آئی۔ سمجھ نہیں آئی۔ اے تاں او ڳل ہے۔ نالے تسی اے غور کرو۔ ہاں۔ ایندا منہ ہے لاہور جاݨ والا؟ نہیں۔ اینوں چوک گھماوݨ توں اڳے کوئی نہیں جاݨ ݙیندا۔ نہیں۔ کہندا میں نال لاہور ڳیا سی۔ دس۔ ایہو جیہے فیصل آباد وچ لکڑ دے باندر ہوندے نے۔ ہاں جی، ہاں جی۔ جی، جی، جی۔ ایویں نا؟ ہاں جی، اے ڳیا ڈاکٹر کول۔ اچھا۔ کہندا جناب، ڈاکٹر صاحب ویہلے ہو؟ داڑھ کڈھوانی ہے۔ ڈاکٹر کہندا میں 3 دناں توں ویہلا، بھاویں میرے توں پیر کڈھوا لے۔ اوئے، یعنی بھاویں پیر کڈھوا لے۔ ہاں، او اپݨی بھیݨ کڈھوا لے۔ یار، اے تاں ڳل، اے نہیں۔ یار، اے غلط۔ گھروں کڈھوا لے۔ اچھا، اچھا۔ نوکری واسطے۔ اچھا۔ ہاں جی۔ اس توں علاوہ کیا بے عزتی تہاݙے نال؟ سر جناب، دسو۔ دسو سائیں، اے مینوں گھن ڳیا اپݨے گھر۔ اچھا۔ سݨو سائیں، ایندی سواݨی بڑی خوش تھی، واہ، اجمل بھٹی ساݙے گھر آ ڳئے، بڑی خوش تھی۔ اینوں آہدی جانو کوئی ایہو جیہا کم کر، میں ساری رات تڑپدی رہواں۔ اے پاڳل نے اوندے سگریٹ انگوٹھے تے لا ݙتی۔ اوئے ہوئے۔ فیر میں اونوں طلاق دے ݙتی۔ اچھا۔ ہاں۔ واہ۔ او ساریاں ڳلاں اپݨے بھرا نوں جا کے دس ݙتی۔ اچھا، جیڑھے تساں طلاق ݙتی اس ٹائم اینوں ݙسا؟ نہیں جناب، او ساریاں ڳلاں اپݨے بھرا نوں دس ݙتی۔ بس طلاق ݙتی، چلی ڳئی ایندے کول۔ اچھا۔ ہاں جی۔ ہور کوئی؟ جی، انہاں وت ٻئی رکھی ہوئی ہے۔ اچھا۔ او جیڑھا سارا دھندا کر کے انہاں نوں آ ݙیندی، بھیݨ ساݙی دا اساں گھن ڳئے اپݨے گھر۔ اڄ جی ناظرین، تساں ݙیہدے پئے پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک پروگرام تہاکوں کیسا لڳدا پئے؟ ساکوں کال کریسو، ساݙے رابطے the number ہے 0300 1 2579261۔ 0300 1 2579261 ساݙے تہاݙے رابطے the number ہے۔ یقیناً پروگرام تہاکوں کیسا لڳدا پیا ہوسی، ساکوں ضرور کال کریسو، کال کر کے ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک۔